شارق صاحب، وت ݙوجھا سارے وسیب دا معاملہ ہیندے اتے۔ وݙا کم کرݨا پئے، وݙا کم۔ اور میں سمجھدا سرائیکی وسیب دے وچ جتنا شارق صاحب دا ہک چینل، سارے دا کلام، سارا خزانہ، سارے شاعریں دا انہاں دے کول ہے۔ خدا دی پاک دھرتی تے ایجھا وی اساکوں انسان آکھساں، شارق پالی سئیں کوں تشریف گھن آون، تاڑیاں دے نال۔ سب توں پہلے سارے معزز دوستیں کوں السلام علیکم۔ ہوش توں، ہوش توں تھی نہ جدا نہ بݨ۔ واہ واہ واہ، کیا بات ہے یار۔ ہوش توں تھی نہ جدا نہ بݨ، برا عمل آخر برا نہ بݨ۔ واہ واہ واہ، ٹھیک ہے، ہو گئے۔ ہوش توں تھی نہ جدا نہ بݨ، برا عمل آخر برا نہ بݨ، متاں سچے رب کوں پݨوا ٻہیں۔ اللہ اکبر۔ متاں سچے رب کوں پݨوا ٻہیں، کہیں دے کوڑے خدا نہ بݨ۔ واہ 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 واہ، شاکر صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے، سبق ہے۔ کل ݙیکھ تے ڈھول کوں غیراں وچ۔ اچھا۔ میݙی روح ڳئی ہل، اوکوں کھل آ ڳئی۔ واہ واہ واہ، کیا بات ہے یار، ڳالھ ہے۔ کل ݙیکھ تے ڈھول کوں غیراں وچ، میݙی روح ڳئی ہل، اوکوں کھل آ ڳئی۔ میں آکھے جیوݨ ہݨ میݙا بس ہے مشکل، اوکوں کھل آ ڳئی۔ بہت اچھا۔ میں آکھے میکوں واپس ݙے، ہݨ نہ کر ڈھل، اوکوں کھل آ ڳئی۔ اوں آکھے شارق کیا منگدیں؟ میں آکھے دل، اوکوں کھل آ ڳئی۔ واہ واہ، شارق صاحب، واہ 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 یار، شارق صاحب، کیا بات ہے یار، کھڑے ہو گئے، شارق صاحب۔ یاد شرط ہے۔ یاد شرط ہے۔ جو کوئی ستم نہ رہے۔ یاد شرط ہے جو کوئی ستم نہ رہے، نہ رہے، بھانویں جو دم نہ رہے۔ یاد شرط ہے جو کوئی ستم نہ رہے، نہ رہے، بھانویں جو دم نہ رہے۔ اجازت ہے اڄ اتنی پلا میکوں ساقی۔ اجازت ہے اڄ اتنی پلا میکوں ساقی، یا میں نہ رہاں یا غم نہ رہے۔ استاد، تیݙی نکی جئی ڈھول مذاق کنوں۔ واہ واہ۔ ہاں، تیݙی نکڑی جئی ڈھول مذاق کنوں۔ نکی جئی بلکہ۔ میݙی زندگی تھئی بے رنگ پئی تھئی۔ واہ واہ۔ کیا بات ہے یار۔ واہ واہ واہ۔ تیݙی نکی جئی ڈھول مذاق کنوں، میݙی زندگی تھئی بے رنگ پئی تھئی۔ او پئی تھیا جوڑا لاویں دا، او مندری ہار تے سنگ پئی تھئی۔ ہو ڳئے۔ تیں کیوں آکھے میں نہ اوساں؟ تیں کیوں آکھے میں نہ اوساں؟ ہݨ بھڳت جیڑھی چھڑی جنگ پئی تھئی۔ میݙی ضد کوں شارق ݙیکھ ولا، او ٻانہہ پئی ای، او ونگ پئی۔ واہ، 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 شارق صاحب، واہ۔ کیا بات ہے۔ او بھائی۔ بڑا جل و جلال اچ آندا پیا بابا۔ بڑا جل و جلال اچ آندا پیا شاکر صاحب۔ اے ٻانہہ پئی تھئی، او ونگ پئی تھئی۔ ہاں؟ کمال ہے یار۔ کھل ٹوک مذاق اچ لڑدے ہوئیں۔ کھل ٹوک مذاق اچ لڑدے ہوئیں۔ کل سینگیاں دے ونگ سنگ ترٹ پئی۔ اے ونگ والا ہݨ سݨوایا نا۔ ٹھیک ہے۔ کھل ٹوک مذاق اچ لڑدے ہوئیں۔ کل سینگیاں دے ونگ سنگ ترٹ پئی۔ ترٹی ونگ نی میݙی زندگی دی، سب آس امید امنگ ترٹ پئی۔ ٻہوں رو رو سوچ میں سوچا ہے، میکوں سمجھ نی آئی کئیں رنگ ترٹ پئی۔ کیویں شارق سئیں کوں منہ ݙیساں، سئیں پچھسی کیویں ونگ ترٹ پئی۔ واہ، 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 شارق صاحب، واہ، کیا بات ہے۔ کیا تحقیق ہے، کیا بات ہے۔ کیا بات ہے۔ تے آخری ݙوہڑا سئیں۔ ماشاءاللہ، بہت اچھا۔ سر دل کوں پیارا ہووݨ دا۔ سر دل کوں پیارا ہووݨ دا، ہووی کئی امکان تاں ول ونڄ توں۔ واہ یار واہ۔ سر دل کوں پیارا ہووݨ دا، ہووی کئی امکان تاں ول ونڄ توں۔ تیکوں سفر تے گھر یا کہیں شے دا، آوے بعد اچ دھیان تاں ول ونڄ توں۔ ہر قدم تے شارق موت ہوسی، سڳیں تاب نہ آن تاں ول ونڄ توں۔ اساں کہیں کربل دی ڳول اچ ہیں، ہووی پیاری جان تاں ول ونڄ۔ کیا شعر ہے۔